17 ሳምታይም ፅቡቅ ንሰማማ ፅቡቅ ንሪኢ ኣዳ ኢና ኣብ ገሊኦም ከዓ ህልም ዝበለ ከምዚያ ዝማሪኖ ወይ ገለ ዝብልዎም ቶም ኣነኳ ብዙሕ ኣይርዳእኒኒ ከምኡታት ወይ ወዲ ሃገረሰብ እዛ ናይ ኣዝማሪኖ ትፀልእዋ እዛ ናይ ኣውራጃ ትፈትዋ ከመይ እያ እዚኣ ኣይተርዳእ ኣዝማሪኖ ትርጉም እንተነጊርካኒ ፀገም የብሉ ክረዳእ ንክእል ኢና ትርጉም እየ ዝደል ዘለኹ ጀማለስ እንታይ ኢሉ ነይሩ መን እዩ ኣዝማሪኖ ትብል ደርፊ ውፅኡስ መልሲ ይረክበላ ንመስለኒ ኩልና ኣብ ሕቶ እያ ዘላ ባይዘ ወይ ኣብዛ ናይ ዕርቂ ትብላ ዘለካ ኣብኣ ንእሽተይ ሓሳብና ክንቀያየር ከም መበገሲ ነጥቢ ንኩላትና ከረዳእ ንኩላትና ከርብሕ ይክእል እዩ ዝበልካ ዩ ሓሳባት ኣለካ ዶ ነይሮም ኣነስ ዕርቂ ንግበር ጥራሕ እየ ዝብል ዘሎ ካብ ዕርቂ ትሓስብ ተሓልፍ ሓሳብ የብለይ ዛጌት ክሳብ ብራቦ ዕርቂ ዝኾነ ሰብ እዩ ዝደልያ ሰላም ዝኾነ ሰብ እዩ ዝደልያ ሕጂ ናብ ሰላም ከምፁካ ዝኽእሉ ረቑሒታት ናብ ሰላም ከምፁካ ዝኽእሉ ነጥብታት ናብ ሰላም ከምፁካ ዝኽእሉ ሓሳባት ክተመንጮ ክትክእል ኣለካ ሰላም እንተረኢልካ ንሕጂ ዋነ ምስ ሜሮን ወላ ሓንቲ ፅሊ ይብለ ብሓሳብ ክንፈላለ ንኽእል ኢና ሕጂ እዚ ተፈጢሩ ዘሎ ኩነታት ንኩላትና እዩ ዋጋ ዝኽፍል ብሸነክ ደጋፋ ይርእዮ ብሸነክ ተቃዋማ ይርእዮ ከም ዜጋታት ኣብ ሕማቅ ኩነታት ከም ዘለና ነብሲ ወከፍ ሰብ ክፈልጥ እዩ ኣነ ከም ብርጌድ ንሓመዱ ኮይነ ክቃለስን ከለኹ ሻዕብያ ዝበሃል ንሱና ተሓሳስቡኡን ኣፋጣጥርኡን ኣዋዳድብኡን ኣማፃፅኡን ንዕያ ምልክት ሕቶ ዘእተወየ ሓይሊ ክሳብ ዘሎ ንዕኡ ክቃለሶ ኢ ናተይ መርገፂ ንዕኡ ይትቃለስን ኢኻ ኢሉ ዝሓልፈኒ ኣካል እንተደኣሊ እዩ እቲ ናይ ሂወት ፈተነ ኣብዚ እዩ ዝመፅእ ዘሎ ስለዚ እቲ ምድጋፍ ሲ ፍትሓዊ እዩ ኢካ ትብለኒ ዘለካ ብሕፅር ዝበለ ሃራይ ኦኬ ምስዝኾነ ይኹን ኤርትራዊ ናይ ሜላ ኣቀላልሱኡ ብዘየገድስ ኣንፃርቲ ስርዓት እንድሕር ዳኣ ተሰሊፉ ቃለስ ሃልዩ ስናት ናይ ፀገም የብሉን ስጋእት ኣይኮነ ብኣውራጃ ይጠርነፍ ብዓዲ ይጠርነፍ ብሃገር ደረጃ ይጠርነፍ ብብሄር ይጠርነፍ እዚ ፀገም የብሉ እዩ ምክንያቱ እሱ ሜላ ቀላልሳይ ከምዚ ክገብር የ ዝኸይድ ዘሎ ኣነ ከዓ ብርጌድ ንሓመዱ ህዝባዊ ኮይኑ ክቅፅል እየ ዝደሊ እየ ዝዛርብ ዘለኹ ለዚ ምዚ ሰብ እዚ ኣብ ጥቕምን ጉድኣትን ክንዘራርብ ንኽእል ኢና ምስ ሜሮን ማለት እዩ ምስ ሓደ ደጋፋይ ግን ናብ ስርዓት እዚ ኣይተሓልፈን ኢካ እንድሕር ዳ ኢሉ ናይ መትከል እዩ ዝኸውን ዘሎ ማለት እየ ምድንጋፅ ኮይ ተድልያን እያ ንኩላትና ክሳርኣ እዩ ኢለካ እየ ግን ንሕና ኣማራፂ የለን ኣማራፂ እንተሂብካና ፀገም የብሉን እንታይ እዩ ትማራፂ ሕጂ ንስኻ ወሲድከያ ዘለካ ኣነ ዝወስዶ ከም ኣባል ብርጌድ ንሓመዶ ኮይነ ዝወስዶ ዶ ብርጌድ ንሓመዶ ወሲድኩዎ ዘሎ ፅቡቅ ኣነ ከም ኣባል ብርጌድ ንሓመዶ ኮይነ ዝወስዶ እየ ዝብለካ ዘሎ ሕጂ ናተይ ፐርሰናል ኣነ ስራሕ ሻዕብያ ዝበሃል ኣሎ ንሱና ተሓሳስቡን ኣብቲ ዞን ኣብቲ ዞባ ንሱ ንዓና ጥራይ ዘይኮነሲ ዋላ ኣብቲ ዞባና ከቢድ ስጋኣት ዝፈጠረ ንህላውና ኣብ ምልክት ሕቶ ዘእትዎ ስርዓት ኣሎ ኣነ ናብዚ ክኸይድ እየ ስለዚ ነ ስርዓት እዚ ሳፖርት ኣይትገብሩለየ እየ ዝዛርብ ዘለኹ ኖ ሳፖርት ክንገብሮ ኢና እንተ የለና ብመትከል ንፈላል ኣለና ማለት እዩ ስለዚ ንዓይ ዕንቅፋት እዮም ዝኮኑ ዘለዉ ሓደ ሓደ ግዜ እንታይ መፅእ ሜሮን ሓደ ሓደ ግዜ እንታይ መፅእ ናብ ኣዳራሽ ከድና ሰለማዊ ሰልፊ ክንገብር ከለና ድዩ ድምፅና ሰማዕ ክንብል ከለና ድዩ ግጭት ክላዓልን ከሎ ድዩ ዜጋታትና ክንሃር ንኸይድ ዘለና ይመስል ኣሎ ግን ከምኡ ይኮነ ንተሓቂ ብንፃር እዩ ንሕና ምስ ማሕበረሰብ ዓለም ክነላልዮ እቲ ካይዳ ናይ ፌስቲቫል ሰለማዊ ፌስቲቫል ዘይምዃኑ ወተሃደራዊ ክንፍ ከም ዘለዎ ካልእ ናይ ፋይናንስ ድጋፍ ከም ዝግበረሉ ንኽነላለ ዳኣ እምበር ንዝኾነ ዜጋ ክንሃር ሚልና ዝተበገስናሉ ጃስ ዋላ ንሓንቲ መዓልቲ ትኾን ኣይትረክብን ኢኻ ምስ ናይ ፀጥታ ኣካላት ምስ ማሕበረሰብ ዓለም ምግጫዊ ይርከብ ዶብዚ እወ ናብቲ ዳራሽ ክኣቱ እንድሕር ዳ ደልየ ኣነ ከም ዜጋ ናይ ኤርትራውያን ፌስቲቫል እዩ ተባሂሉ እንድሕር ክኣቱ ደልየ ኖ ኣይተኣቱን ይኸል ዝኽልክለናሃል እዩ ኣነ ናይ ምፍራስ መሰል ኣለኒ ከም ኣነ ከም ዜጋ ኤርትራዊ ክሳብ ዝኾንኩ ዝሓቱ ሕቶታት ኣሎ ክበፅሖ ዝደሊ ዕላማ ኣሎ ክጉስጉሶ ዝደሊ ራእይታት ኣለኒ ስለዚ ናብቲ ዳራሽ ምእታዊ እንድሕር ዳ ክእል ንግጭት ክላዓል ባህርያዊ እዩ ዓለም ክትነድድ ተኽእለታት ኣሎ ማለት እዩ ኣብቲ ሽዑ ኩነታት ዘጋጥም ግጭት ሂወት ሰብ ክሓልፍ ይኽእል እዩ ንብረት ክዓኑ ይኽእል እዩ ሰባት ክጉድኡ ይኽእል እዮም ብዙሕ ነገራት እዩ ዘሎ ትጠንቂ እንታይ ስለዝኾነ እዩ ናብቲ ዳራሽ ዘየእትወኒ ዘሎ ምክንያት እንታይ እዩ ንዓይ ኣነ ከም ኣባል ብርጌድ ንሓምዱ ፅቡቅ ሕጂ ንስኻ እንታይ እዩ ኩሉ ግዜ እቲ ናብ ኣዳራሽ እንታይ ክትገብር ኢካ ክትኣቱ ደሊካ እዩ ትሕቶ እንታይ ኣለካ ኣብቲ ኣዳራሽ ዜጋ ኮይነ ኣቱ ፌስቲቫል ንድሕር ዳኣ ኮይኑ ዜጋ ኮይነ
فستيفال اللي حد أخوينه زلنا خبرات تديو زلنا بحال تديو زلنا زلونه محزو تديو زلونه مسارح تديو بحال تاتن خبرات تاتن كلالي ماخي أنت زي بالليك أب personal نقولك أي كده ندخلنا تاتك عزوب مسألة لني نبزار دارش زي أخبرهم تقامس لذخون كايتا أتوني خان حد أيلوني أنا خافر سام مسألة لني أبو أجي نافتي سو دحين maybe توم هقدر في مال السو دحين جن بناتي لوجيك نرك أنا نافتي دارش أي كده يكوس تقامي هجي نافتي دارش كده تخون كا نتبي ارترازولو منغستي تدغو فوتو خونكا نافت داراش تخي زي تدغو فوتو خونكا ايفن زوم سوات زي ام خاني سلاستي ام سيلو مرتو تقتل اشبار تخونكا تقتل كام سلازي زوم سوات زي ام نعاخا بعين تطرا ام دريخا اسخا غن نتبي ارترازولو منغستي تدغو فوتو خونكا غن نافت داراش اتو تغريخ حج زوم سبات زوم حان سوات كات ورلي ناي دغفتي ا مالت حجتا فيستيفال تخون زلات ناي دغفتي طرا ازي فيستيفال نتي عب نصوري كوبز كو متكلو كون نصوري فيستيفال اتي فيستيفال نتي ايرترازولو منغستي تدغفو نتي ايرترازولو منغستي تدغفو جبنا البات لو تتدلي كنمشالو سقي كاستيات كون تخل يفقدو لك خونو دخودو اي هاف نو ايديا جن سين بلي خلا نعي ترداني النغرا هوفلي بعلم متيوم نسوخن نعي ترداني حجي نسخا اتي فيستيفال يخون اتي منغستي تقاوامي الكا خانه صيرك حقي اوف كورس تلازم نسخا نافتا اداراش كيركا تعزبو نغر كولي غبال تاد غبرت خيدنا مغنياتو تعدى فيستيبال اتمنغست زودبو الكا تامين كان نسخا نا فيستيبال مئتاو كلي امني ايتوني ايتو غاني مغنياتو اسخا نزا بانديرا زي اغير انا ماي برجين حمودي تتوونني خناي غني ايرتراوي برجين حمودو كو امناتو اداراش كون انا كو ادمنان نعملت ان انت زخيت زا بانديرا زي اغير وي قيح بانديرا غير تتوون دون نسخا نبا اي تتوونني خنا احنا ما تتوونني خنا تيت هاوس راي ابي تخلك الكا نطهو هولدا اوكي صبو زدامو نطب نطب تمتي نسخا كوبرا كمول قسب كيت كتخلك الكاري خاطر تبايلك عندها هدفكو شطي يبلك اوف كورس قالنا انا مس فيديو حجي زي اخي نخري اكخ مرتل اسخ نو نو حجي نسخا هولدا نسخا نسخا تقاوميخه عدل تقاوميخه حجي زوم سبات زي ام نعاخه انتخلك لوقا موغوتاوي انا ايرتراوي ازي اغير بمهلاوي انا نسخا نزاربنا اوكي سخا من الوطافت عدارك تتولى ايبلك اني يركاتخو نعايس ازي اب مغبارين ايرترا بمبالين اوريدي خمس صلاه اذا قمطن سمع عندو نمن تايدي معنا تاكيبون كنقتلو لنا يلو فيديو رقم صلكا ما راح تخاسن عيت عاكيبون نميرون قتلو وزب الفيديو مخنياتو زي اغيره ايرترا سلاز بوركو انا دغافا يخون كوينه يفلت كما يجيرو نغرف تقاومو ميلا سلاز برجينا حمودو نبعلو نبعلو تمنقسقاس حجا انا بزعو خزار نا اونغي تتبايل ديتين بزوح قانز علنا انا غن كزار بايدل مخنياتو دحنتو منسيات قانزو مرداني غلسق كبليز مرص بزوح غزي امبر اسخا نبعلخا اوداد باخان عاخالكم ايتا اوداد با كابتا هغرف زغد زغبران لعل خال اوداد باي بكام ذا سيم ستايل انا حجي نغيرك ذا سيم ستايل ناتين تشينج غير نغير يلا مغنياتو نسوم نعانا سمياو بانديرا تحسك هغرف ايتو غانيم اسخا قايح بانديرا نزحزه كم صلا يخا خاطر يوم سلازي زوم سبات زي يوم نسخا نعوم تريتيخا حجي نابي يخمل سكادلي انا انت يدلك عندك ابجي سنسي اسخا زغلو ناي هغدف تخي كلير يزي اسخا تبلو زنه انتو مرح تخانون كيغاچو كاتطن نعم ده هجرف تقي نسخة داس كتفرس يعني هلا يكون مخيدي خا مخيدي خا إتا في استيبار كتقبر يبلان أي تخوين يعني عزم الجروح يسكنا مخيدك أي كونه السون كأخ تكون يعني لو قلت لك قاتيم عفتي قلت كم زبرك ز ز ز موت سبات كله غلو زسون كله سبات كله غلو أنا نا أوروبا مزح بعين خستير إيري مخنيات بعلو تمن قستات أوروبا ككاب جزانا سلز قطنا شجرة بلنا إذا إسرائيل زلوا قداي نزارب زنا نا إسرائيل زلوا قداي كا نسخة نتيب ايرترا زولو منغس خطبو صح حدا ليخا انا ابوتا غاندا زولو نيره ندغفت هغدف كيده ناينا صنت ايتوبلين بولكوم نتي امباس خيده كن انتي مغبركو بعلي يفلت ويون نتهم امباسادرا نتهم صلوت اكالات ميبي اندحر سبع ايكونكا دهرناي بحق بوو ودا بلل قال مالتي تنو تودب نيركا ات منغستي اب ايرترا امبر اب اسرائيل لين نزوم اب اسرائيل زلو دو سلا زبلكا يوم هلخ نغبر نخيلنا ماشي سلا زحرقنا سلا زحرقنا يمكن تزارب تخليها كابو حليفو قد زخونا بوليتيكاو علاما يبولون ولا لوم الدو تزبلوا السوم قديفو ما سق تزبلوا نناتكا بليجر نناتكا عقبة تنبر مستمنجس لإيرترا مغنياتوس افتد داراش كيدو ما يكونون قنزب زواتو اتبي إيرترا زولو منجس لي هكدف نسخة دو تبولو قنزب يبولون مالتي بليونس عسرا سالاسا بليون زولو ودبيو قنزباتو دو ما يترف نسخة نمنجس لأميريكا خيترف خشك عزو المنجس لي حجي ازي ناي هكدف بالعكس منجس لي زمولون بنعرس منجست يمولون نخي قبر نتفي ارترازو لمنجست هجي افتي فيستيبال كيتكا منجست اسوم قنزب كيوات والات فيستيبال دوت ازبن اتي قنزب كاموتس ادو ايتبولو منيخا ابدو قوزو انكوينو بتليفون كوبوخولو هم يجير كادو تبولو مشو ايتبولو منيخا والا بزانات كاموغوت
سلاز أنا إسرائيل إذا أوروبا د أب تقدم يبلنا أنا أوروبا حمد مصر أنا أبو تقدم يبلين بعد ما نجلس أوروبا له إذا إسرائيل جن ناتين هاس تدوم سبوليتيكا دكي مساكين زا زختم زولو سب هو سب زت زولو حج كوستا يبدلين يا كوستا يبدلين يا تبلنا زت أكم نجار يكون مخنياتو ما مخان بدلين يا نتصور نجار يلا مخنياتو على فيسبوك تري لها بعل حج شو ما يتكسني تكعنا زولو سلاز استفل علي حبريت عيزولو أنا نسخان كده عن قبائل ناقن ناي إسرائيل سبات كبرهم حوي نسخان حر أبوني يركب هون كاوي دلوا حتى لغة من باريس قبائل سلاز عبد إسرائيل نغيد أنا نسخان كده نمط فلتي نحن فلتي إسرائيل شو ما تعمل تغمد كل عبي فلتي شو بكتر زيارة خير يتوقع بلاك تينكي حرة أعتقد أمي تزبلك يا إما رح تخا قل تزبلك يا بحسب نستفلي كسب مقال بحسب نستفلي كسب مقنسال مدفع اي رتعوا يكون حسابي ما تكلم تخينو مش ميروني يزبلك هذا له ولا ولاد كاخون ولا بخاخون ولا زخون يكون متكلم متكلي زخون سد عليك ايروني من هالوقت على ما زي والسب مالتي نميرو النقطه اللي انت زبل مريحنت هاليو انقصاص هاليو ودب هاليو ولا ولك اسب هاليو نعيش قاعتي نوال اي ايكون اي مصني هناتو ناتي كابو حساب مستفلخون نمقتل بلوا له مالتي اكزاكتلي اوكي عندنا إسرائيل تقول زلها أب حنتي أتا ريستورانت دقافة تقامي صرح الله حنتي أتا سبيشال روم وي تيا عمارات نولا وي بولاس نولو الحد بلا على حد بتحتي لسي مشيت يوم كوم زنب برسب جي أب تقف دي قوم أب زخوني أقات عمتات كتر رخب تخلي خا جي نهلاو نايت زيقا وي نهلاو نايت ومسبات سقات مخانفة اللي تيح جي أمارات أمس اللي إيه لكاني أمارات أبسمحني أمارات إتات أمس علي أنا خبر أنا نحركم أبل برجع نحمد خويني زارب هاللي مسخجي maybe نح حدث في وزخ تكوني خا قدني خا سب سلز خونك أب حدث أقعد تكوني خا أنت زي كوين كخا أكل تيجي أقعد حد خونك خا زن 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 نت بتاع تلو أب حد خمس أم زخل زبل رتعه زخن حساب هبني نجي يجوا طب أخبرك simply نجرات كدمي ناب فتح مخادنا عجوما مرو عندنا هنت مثلنا زوما إسرائيل زلوا سباتكوا كدمي زي آن أي حجي عجرجر مجمارو أبكلتشن عصر شمونتن سخاو سلز نبركة اللي تفلتو تتجاجي عرمني أبكلتشن عصر شمونتن سمن معجرام بزوا حدا بدحان زخون خونة تعطي نبرو نيرام لا أي نبرو هو وينونو of course نبرو نيرام كد سنحن wait هرا نبرو نيرام okay نبرو نيرام على سي let's go زي زوم سبات زيوم كم عندا نبرو خلوه نتانا إسرائيل كونتات أب أزا نيبرجين حمدو خجمر كلا كل التدم تسينيو تخونيا أي تخونيا زب التدم تسينيو إذا ما ليت دماغ توما بإسرائيل زنبرو نحنا أب كم زعجر كلايت أتونا ناي إسرائيل جوداي كخبديو أي تدلي نانا زبلونيرو حكينو تجادي of course برافو بخالد متخا نونا كتجبر على اللوا دبل خانيو أي كونت أوكي ناوك نمين السامم ساك حجي حنت نتقل زرسع كيلا دايسا أوكي دحري ود باشا كاب إسرائيل موسو اتي إمباسي نسوم دك حدا لب أكيبو انتاي لوم سقونتن دحر دازي وسيدكم تفرحتي تخونونهم سلازي زخونة سقونت خوصو دخوم زلوم حلاف نتك أخوصو دخوم زلوم نسو سلازي حبرهم أبي عدخان نابلو خاسبات مختار جميرا أوكي زي أوفيشال سلازي كونة أنز فلطوي جي أنا في أقاد أمتلتي نانا أي ترى دا كانوكو نحنا أنا بزعبا أبابليك زرعاني نزاربا لنا نسخان حيجي أيبالون إلوس أنا يفلتقون أي أقن أنا زعرقا قد أسفلتقون قد مزع قرقر مجمارا قد عب إسرائيل سبات حواتي عدونا عب إسرائيل بسلام ينوبرو خمز نوبرو يفلت أنا حواتي دقا خوت خلو فريحنا با كي نقتل باخو لسميعيو ما يفلتن بولك أسب على اليوم يقاتلون يروم استقاتلون يقاتلون I have no idea أنا سلزي فلتي حيجي بزو خوين بتا أنا انتعز بلا كازو لخو انتاين قبرن دي أتحلتو مودة أتا ناتي سيمبل إذا سبات زيوم نافتا نايكل تشحن عصر شمون تنزل براتو على التمليسون نوتهم أمونجو أمزلو سبات زقتلوها ببولك أم حلف نتقوسلو نا بوليس كركبو ميجبا ببرجن حموديهم بتي أم مني خاتم لهم يخون زيوم حدا لبيخون كل قتل تأوت يوم أركبهم زترف سب كي قتل وعلك جابو خلهم تزيك وينو جن عبزي عواتن تعواتن يلا منجستي بوليتيكا غرفو كلام فارغ زي عيسر رحمي عب إسرائيل منجستي إيرترا عب إسرائيل سلست قومك عب إسرائيل سلست قاتلك صفر إيدي تصدلوني خ never
كمزي أجر كاتم كفوني خا مغنياتو يترفع بزخون قاس بوزح بوزح تغير إذا حلف عمت عطر إيدي هنا حجا عن انتا يزم زلوخ مسيلكا إزوم ناي إسرائيل حواتنا نافتخ التشحن عصر شمون تنزنور سخاص لو إزنا بركا حجي تفلت إخا أيد يختبرنا لك ناب أخ من لوسو ناب عرق خم لوسو قوس قاس كنقبر علنا إزي أتسامع على ريخ ميري ناي مسمعن دي مسمعن كيكونن جي أنا إركيل كان حد أخم حسب أبغى جسك هاللي خا كميديا إذ لك هذا اللي هو بوينت حاب الناي لك ذات اللي نزل لك خا ناي معز عم تمرت ذكر اللي لك مثلك ناي قدم ذكر اللي لك جي أوت أبسلم هوا هو ينيري إذ لك هذا اللي هو أبي عد خلنا تبغى لز تقتل سبات كل تسبات كم سألك هذا يعني كلته دخون سوت أي حسوا كان مالته أوكي هرأي نو تعلم إلا ماسم نعمل نستايكون كاتم شو عقب رمل صخوري دو أنت دعيلنا أفكار صوري دو فتحاول ينتهي لنا يكونن بمقتل نعم كم زي كم زي قاس من يجينا نحن كسر مالتي جن خسر النازل له سن حساب ويز خسر النازل له أكيد أنت داري خيوب لك الله حجي تدقفه سرعة بيجي يكون كان يكون كان تدقفه أنا زك على سوز له سرعات نسخان حر سافورت تجبره اللي خا أو خيبت حكوا عنك فاتخون اللي خا أنا نايم كل خال مسلي حلويو لازم نعي عنك فات نحني عنك فاتخون اللي خا لازم نحر أكيل كائز لك هذا الله حجي دقاف إن حد أخوينه سلام من قد عدن تخده ويكأسائل أنتم عجوري تخوينه تنبرة تقوم يبولون نتزك على سجن عنك فهات إن حد أخوين كايو أنا كم كبروم يذبلك هذا اللو حجي أنا خم كبروم وسع خمز اللو فليت إيه شعبية خمز قتل فليت إيه كمز السادد فليت إيه كمز السنس فليت إيه واقع خمز خف الفليت إيه زك على سجن اللو هرا جي أبي قط من نت عنك فهات سناتينك أنا كسب تازع من الله مثكل بتازع من الله من قد يخيد مالتي نو أنا خا دقاف سلز خونكو كالا خلو اللي انا تسرعت سابورت خقبري زلن دقاف كهبي مسامح حورة سو عالم صبوكم زل خلالي انتيلوني بلك اللو حجي كترى دا ايتخل نخا كتفس انترى ايتخل مالتي السو بهم من قد خلالي ايتيلوسي انا زي ترداني السخا انا كوتا دي لك علي ملسكم وبزح زي ملسو اللي حطو حراي نافت السرعات كيبت سحكل كيل نتبلا لغا انا زي ترداني ازي سرعات ابزي قوربيت اسرائي سينا وي قبسي ابو يكون انزلو أنتي أنا زدلي زدلي خو مسمح برس العالم سي كلا لي يدل للخو يزبل كذا للخو مسمح برس العالم سي كلا لي يدل للخو نتمنقسي هو of course دي نتمنقسي سي ما حب برس العالم سي ديكتاتوري لا أقمت أتو نائر تراش الجر سلست عمت ملو تزاريبات اللو أب ناي ودعرات عقراتي بمجها سب أو مسلات إلاس عقبة هبات كان عها عندنا بركس نعلم من تايك تبلا إذا يا زكاي قبركم ساي مسي خاصي نسقول لتمكر اغلي اسكام ساي مسي خاصي نو تزحقو نتقبلنا نخطع من دامبر حاسوتيل كاكو خات مسكر زله خميري اوكي صبو حج نسخه خا انتي خاختو لهم دلي خا اذا سبزي سي اتعقبا زهبلو غديفوس يتالوكم على الكاس ني اوروباويانس خمس تالو زلو يخا خترد ام دلي خا تاميرنا عندنا ان حرتيت ملسنا ني قول عيتكم كمي مالت انا ني بحكي انا ام نغري زرب زلو مغنيات ارداني انت خا دلي خلا اي ترداتنا نظام ده قفتس انتاي نحن قبروم سكردان اوكي زيو ما بسرعيل زلو زيو ما بسرعيل زلو ده قفتي انا زلو زلو اوه نحن ده قفه خوينو شوشال ده قفه خوينو ابزكوف زب المخنيات يبلون اصنع وانا ساب سينات كوف ده يبلو واي نمتاي احنا نتسرعات قن سابورتو قبره يبلون لك الله انا عايزة سادن زلو زي قاتاتي زي طفو زلو بلاو نتا يعمل كتب تزلو سي نعو سابورتي قبره اللو نعي ناتا جنراشن سي ابوحو سايكون نزقر فزلو سلزقك قلس مسلا لني نسو سي خاب لك اللو انا ازي يتقيقا انا ببا اسو تتبلو زلو خاسي يترف نتسرعات سابورتو قبر بقافو اوه من قستنا قلق بلو خقليو كاو حديث بفاينانشال ك اول دانا سكن نبعدس بيت منغسي زت اوريو نعدو خاتو غزو خيتو وسدو تا عبداس خي دلو سي نتي منغسن خدو غفو سي كون ات منغسن عيون خدو غفو حجو كوكورت فاينانس سايت سام عند الله مالتي بفاينانس مولو خمز الله سايت سام عند الله برافو فاينانس د مايدكا ابزي ابي جيجا يخم تغبرو زلخو ات بي ارترا زلو منغسي فاينانشال ناتو انا كيار از نغرا كازلو يترف انا النسخانسي امريكا غيترف فاينانشال ناتو خطر غبو يتقنا مالتي بليون سي زلو نزم سبات يوم نسو يزمو ولو منبر نسوم ميت شي كم زمو ولو مسك مرقا قبل صنح صبصاب كنقبر اسكنبل نبل ليتس اسيم سكي بتناتكا يدغف وي اوات يوم افتا داس كندي يكوبو اسكنبل بتا دواط وان خي كندي يكوبو نبل ميت شي حكي ميت شي أبي شو هذا ميت شح من حساب كتعملنا
ابن روي امول عالم تاكيبوس 1 مليون سكن بل كامزا فيستيفال تاكيبا اذا 1 مليون سي نت منغستي نت منغست كو اذا 1 مليون سي انت اسكن غيرن ابزي اتحغوز ياسكن كم ابزي اتحغوز اذا 1 مليون سي اب درجه منغست محسبن بدرجه نايز منغست سي ازي اتحغوز يا الكاسكن غيرن اب كل حغوز 1 مليون هذا مليون عيتي يبكاني انت تاخذ بحد مليون بخلت مليون ولا بتريلن عقنب لك الخسي حجزو يبرك الله تجي صرحنا مو تخليكم يزود بزنا مصنعه دي خلي لنا تمرتلي نخن جمر كم بحدش لي نخن بغاس نسو زي كوني معنا نعين نعخن صحجي نحتم اكل كين كطبقه هون كان حدات مصحلي خوي افني هون كان مصحلي خميري تردي خني ازن ازن زين نطفتات عند حدا اغيركم يا فتحوي زكونا كايدهم كيدينا سخون كا ازن زين عند حدا ارينكم ما جبتك نغركا صنحت لها بجبت اسخه تزارب انا خا جبتك تصلفي اتمنغسسي كمي كم سرح كنغركا تزا اسخه تزارب انا زفلطو منغس انت منغار دليل فلطو اندي اجي اتانا صنحني اتصنحني كادل كانمش من جبتك نايك منغسي ني منجي اتاويتات ناتو بيرسونال دي كونه خبت نايت هاجر قطبا زمصو زي كونك بلاكا زلخوتي معدن دي نحاسديو بحريديو نايولك غير وزلو اتاويتات زي كونك حتى كازلخو ميري نسو خمز مولوم سن عين غيرن نسكي يلكا نان سوسي مولوم ينزي مولوم مستلالخا السوسي انا كو حتى كالخو اتمن اتنغركا كلخو اتمنغسسي كوينو تاريفو نسو اينو اوم ناي فيستيفال مغبر خوبم زخدبر نسوم سي انت يزي تخوز له معناتي ويلاي السخاون كو جبت يبل كان كونسوم كم زو بوس كستاري خالي قالك غادي تايد بان فر انت عندك حتى كاكو يدلك انت ري خاتل انت لخاص ولا رقصني هون كحزر دلك قالك انا كل غزي كون نغرات كتغمغم كلخا اغنا زيبكا لوجيك خات غمتنبر نا ايرترا غدايكو بجبت دامون تاي اي انا سيرتيفيكيت على الناتو وي محتم على الندي يبلين كو غن موغوتاو اطمامت اينان زارب زلنا نبر جبت زيتان اي انا حبوس كشاوين راي قالو وريد تخامي انت عند زارب دازلو نا ايرترا غدايكو انت تايرا خالد الرجع ابتن نطفات نمزا زين زين نطفات سمغدفون زين زين نطفات كانسوم سرزون زول سكنص نطفات كوم لكالو كان زلخايو نسخا تقاوما يكون ابو يكون انت تصغن انا زبل زلخو اتا نعوم نعبنت نسوم زوم صومكوت انا كودغا فيكم تردي خالد اي ويش كم دغف تزمو صوم زي خابو صبق مخونه نيرو جن انا انت ياترا انزلا بزو خونه يكون ملكي زوما اسرائيل زلوسات كميغيرون فتوح نعوم ياتملكت نحنا جن صاوعيتنا سلام غبورو يلنا ندف እሶም ከነያታ ሰላም ክትግበር ዘለው ዋንሶም እንስፈልጧ ሕጃንን ታይዝ ምጉት ይዘለኒ እቲ ደጋ ደባ ሰና ዘሎሲ ንሶም ፌስቲቫል ክገብሩ ይብለምን ክእኮብ ይብለምን ተኾንካት ብለኒ ዘለኻ ግደፎም ተደለም ፌስቲቫል ይግበሩ እንተደለም ገለ ይግበሩ እት መንግስቲ አበስመራ ይዘሎ አነ ንስኻ ናቁልኺ አንቂፎምን እት ብለለኻ አብዶባት ዘላም በሳይ ኮኑ ክትአትረኺቦምኻ አብ አድኻ ላይ ጾልኹኻ ንስኻ ዘለኻ ነብየሮ ፌስቲቫል ብተነና ጸልይ ዝግበር ፌስቲቫል ተናጸን ዲዝግበር አይተረዳን ታይፕ ተናጸን ወይ ቴሌፎን ደጋገመንለ ፌስቲቫል ሲ እንደር ፌስቲቫል ኮንሲ ንመን ይጉቦ ንመን አይጉቦ ይኸትልን ዘለኻ በቃ ወይስ ናይት ስርዓት ይበቃ ፌስቲቫል ባል ናይት ስርዓት ይልካታም ዘለ ወይስ ህዝባው ዲዩ እንታይ ይኸትልን ዘለኻ አነ ንስኻን ሲ አነ ኮ ዘይተረዳን ተቃወምት ኮይና እዚ ስርዓት እዚ ዝገብሮ ነገር ሁሉ ንዓና አይምሰጠናን ኢልናስ ተቃወምት ኮይና ዶ አይኮና yes or ara aw und hada khoyna sxatna ma'al sawati khoyna ma'altna tsnat enta yiritelka nay ma'altna tsnat wa ana i don't have any problem with that tarilum yobra ana na igni khubrit ma'altna tsnat ma'alti sawat ma'altay nati ma'alti okay ma zi festival kaskhat khubrado festival un ko ana ko yqbolo ko festival na erta ko tsalem yiblen gin anda hagdef kay degna yqbolani abgeza koyna de bizmeslenni wala khayb alko enta ma'alti khutu entkhli it's okay جيم باس يبلي نسوم يبلوا يبلوس اتس نات ماي فاكين بزنس ناتي بزنس يا خونا سان عايز يترلاف كيداسي نعادوا بيداس زرو بحرب حيرانني يكو عايز بلاك ازلو يبلا يبلا صور حنتي نعين تاع موساج تاع طقمت بن سكت طقم رد انت اي واتك طقم لا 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 نحن طقم مغراتن كبك قال لي كونكو تجي ابتيا زنبرت على استي ميبي حساب انت دالي وسي نتا حسابو منالبات انا زي ترد ان وين سو ترى انجلات كله سلازخل الى ندي ديبي والحنت اي امس خان دلخصهم يغبروا سخون كا غبروا اي دون واير دا انكم خاب تغرينيا دي ولا انت اي اير دا انكم راه نسخان لو مغلوص نسخاس انت اي تلل خان دون غير عندها مفتاح كدل زلخو ان ناتي مفتاح جيت قدامي عميت يا زلخو خاب زناتي حيش انت ترخي بي زارب زلخو زحت زلخو اوكي ناتكا كوي نغر كان ناتك مفتاح خان غيرنا نا ناتي دا اقدمي خاز انا حكا نقلسخ انقفا زخونكا قرط فنت اسكا موصات راي قالو الحنت مراصيل قرط اونيا حجي عفتو مقرات سيف زلعلس بسيف يزطفى ايكونه
شو نقرا ان انتي توصيتو ميري سيف حيزو دي خص انحكا كلاشن حيزو دي خص انحكا ار بي جي دي تخلي خص انحكا نقال فكا انقفاز زخنكا زخف الواغا خفيلكا عوتا مزغت ما انا حد انا حني قالسنا يتقالستي وا ردي خاني نحرت قالس حليخا اقدمي خا انتي صنحكا قد قدسنت يبلو نتات صنحتكا كن كميك تسغرا تخيل بديه كا موصاطري انا تي مرغصيت اوكي حجا عند ما زلكا زلخو انت حسابكا ناي قالسي تبلو زلخا يكون انت جيجا انت جيجا كن اتي ቋቲ ክትቀምር ከለኻ ኣብ ቀመር ክትጋግ ይብልካን ኤድብል ደልኻን ምክንያቱ ኣብ ቅድሚ ኻ ዝፀንሐካ ክትብል ከለኻ ኣበይናይ ቅድሚት እዩ ገና ክንራዳዳ ኣለና እቲ ቅድሚት ኣበይ ዝኸውን ዘሎ ትቃልሳ ኣበይ ዝኸውን ዘሎ ትቃለስ ኣለኹ ትብላለኻ ፅቡቕ ሕራይ ቃልሲ ትቃለስ ኣለኻ መን ይብ ቅድሚ ኻ ዘሎ ተልካስ ንኣብነት ህግደፋ ቅድሚት ኣበይናይ ቅድሚት ቅድሚት ብየኒ ኣበይ ትቅድሚት ብኸመይ ኻ ንቅድሚት ትዕቁኖ ኣብዚ ንባዕሉ ርእሱ ዝኽኣለ ገምጋም የድል እዩ ኣብ ቅድመይ ዝፀንሐነት ኤልካ ሕራይ ميتش حتى نعم نعم يقني حتى نقول لكم كان كوسبي خاص خميري قول لكم كان سوبي خاص اكن ابقال صح انقفات مزخنك اكالي لك من جنابت منني خاص صح انقفات الكا زقمت كامس من كما يزبول يا اه غعزي لخو غعزي كو زلخو زغطما كازلن تايدي زغطمنا زلن تايدي زغل غدو حتى تبز خاص يقمم بغاسكا ازي كمزن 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 زغبر ازن ازن سي ناتي انقفات الكا تقمتي خا حج صح زقمت كاي انقفات سي كما يزبل اسك غلوص ديفاين غبر ابغعزي لك اكو ابغعزيناتي ابغعزيناتي سي زعما حد نظر دم زعت برجين حمود نظر بزن وما بزع برجين حمود تناتي ميلا قلال ساسب لك الله اكو قلس كان انقفات نزخنك اكل لما هو كاين انا سمعت صغيتر دم انقفات كيكون سي انقفات نعانا خمزن كمزن زبل سبع انقفات يلك اكو خطوص عليك اكو سكري خط ابقمي خط تدفو انت انا عنده ابقمي خط حكا مدفع دم اي سي سي خا كون كانكو سويخا لا مالك راء الا كف تحوق قلس اخذ قلس زلخا يو نو موتو بو احنا خاهم كان بلنا از لايك ستانسي يدد انت ديموكراسيه هاجر نمتكال نحدات قلس عليها بهرات اليوم زيغاتات اليوم هيمانات اليوم بزي يقدس نحبار هلاونت كان محاس نحبار قلس يدلي ابزي اخافل اللي تفطر على دغافنا يتسرعت كوينو ندحدا عنقفات خنا قاليو نايم لاي مسلك حلوي نسخ نايم كل خال مسل حلوي ندحدا بس زعمن نطراي منلو متكل يحلو ويتي ناتي حتو اما اسو نايم لاي نايم كل خال دي كونسي اسو خا خنت نسخ تطفو تخيل كطفا كان دي مشوتو كن انا زبل زلخو ابو خيط عد لاي قبرنا انت بالنطب كله بما تكون تبلنا زلازيا احنا خا عابزكو كلاتنا هنا لبما تيكون باي دوي كمي غير كي نسخا نفسخا خم لبا نسوم كم عايش زغلات ان كلاتنا لبما تيكون من كل شيء حنا نقراك ايت نسوم زبرو نسخات غبرو تنسخات غبرو نسوم زغبرو تخوين بغمي كابون تفل نسخاكو لبا انت تكون كاكو نابنت حجس انا كيكتكو مصيومني حدا زرباي اسخا احنا ندحن خولو مالنا انا بزوغني مالتي انا زي تردعتني ازيوم دغفتي نابنت اخي واخ غبر كونو تقاوماي غلمل ابغوزون كوينم صرفناي نابداسنا مصيومنا يفطني بتا تردع كان تخون كازي تودب ميري ودو بالك هادو مكسعس عليك هادو دخون سلف لك ناتي ناتي تبلو لمتى اخو ما مستزاررنا ناود بتوصلنا ايه وانا منات ميلا قلال سند حدا نقرك لي نوزي سقنا عيكون عند حدا تبلن لي خقنع يبلك حساب تبنط قلال لسه غاسي نعت نعيكو خط امو داتا كنت تقالو سن خا قالسكو انكلود نعي زغبري ده لا يفتح خا ده لا يفتح سلاز تتقالو سو ننفس خا نعي نصيل كاي ترايا بين خا بين خا وحدي ناتكا وندحك كلا كلا خلو نهلفك كنعر لنا اي تزرباكو اسا جبت يالا قندو تغبري انا خلو دبزود حركه بناتي حيش حساب ذهبنا انا صبح مسكا انا كوس بلاك ازلو انت حساب كن هبن زي كن هبن سمجمرت انا من حساب طاوله خمصالنا انت قداما ايمرجنس زكونه غدا حجكن ازي بخارا زطبا باح زلو ززختو مو زلو قول زطفو زلو من سياتنا سي داو كنبلوم علنا نبلالنا ابزي اسي قالسي ايكونتنا باسرائيل زلنا ابسرائيل زلنا دارغانا بكينات حد حد غص قربت يا مس بوليتيكا زتا حزي بلانا بساعات زي مغنياتو خمس بركايو حجكو كلتا تقاتيلو ملكا كلتا تقاتلهم قاي خوي زلو كلتا تقاتيلو ملكا كلتا تقاتلهم ازي بوليتيكا ايكونن سيفيل واري سلازي كوينات حد حدما اب ايرترا ديموكراسي متص فتيه متص بان اي متص حجي انت اين حزنان خيدنا مسيلكا صباح نغونو كون حسبالنا لونج تيرم مغنياتو نقاتل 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 كو نابدا مفساس دراتينا كو صباح نغو تي اكو ناب ايرترا يختلف ايكونن اوف كورس سلاز اكن دز حشنا نخون زغدنا نخون ريساتا تريان يرلو ما اب السودان السودان انت كوينالا نو متري ان خنا منتاي خيدالو تقچ አብሬሳ ተሰሪዑም ሰባት ለዚህና ንቃርሳ ይኮናንኩ ስለዚህ ታይዝለቃ ዘለኹ ሬሳ ሐውና ተራግ ተሳጊርና ክንሐልፍ አይንኽልና ግን እንታ ከንገብር ንኽእል ይትኽእሊኻ ቃልስኻ ንጹር ምስውሑዳት ሰባት ነቶም ኣብ ቅድሚት ዘለው ሰጊርካዮም ክትከይትኽእሊኻ ደፊ እዮም ክኸይዲ ኣብ ቅድሚት ደው ስለዝበልተልካ ግን ኣብ እስራኤል እዮም ኮ ዘለው ኣብ ኤርትራ ይኮኑ ንከልኪሎምካ እቲ ስርዓትካ ኢለካ ኣብ ኣስመራ እዩ ዘሎ
እስኻ ኸ ናብቲ ስርዓት ኢኻ ታርጌት ትገብር ነቶም ናቱ ኮር ዝኾኑ ኸዓ ታርጌት ትገብር ንኣብነት በትንዓኻ ዝመስለካ እንተ ናይ ብሓቂ ብቑዑ ዳበለካ ነቶም ቶፕቶፕቶፕ ዝኾኑ ከመይ ጌርካ ታርጌት ጌርካ ፍታሕ ተምፅእ ሓደ ዘረባኣብዚ ሓለል ኣብኡ ሰማማዐ እቶም ሜንሜንዝኾኑነዚናራሰብ ድንካ ኣብለካ ኣለኹ ኣነ ሕጂ ንኣብነት ዋላ እትማሊ ዝሞተ ዝወዲ ሓጎሲ ኣይደኖም መን ብኸመይ እንታይ ንጎን ንገዲፍና እዚ ወዲ ሓጎስ ሓደ ምስኪን ንፁህ ሰብ ኣብ ምንድ እንታይ ጠፊኡ ሰብ እዚ ስልጣን ዲ ነይርዎ ሓይሊ ዲ ነይርዎ እንታይ ይገብር ነይሩ ሰብ እዚ ናቲ እቶም ኩሎም ኣብኡ ጠፊኦም ደለዉ ሕጂ ኣሕዋትና ኣብለካ ኣለኹ ስልጣን ዘይብሎም ዜጋታት እዮም ሕጂ ንስልጣን ዘይብሉ ካብ ቀቲልና ኣብ ደም ሓድሕድ ንኣቱ ንስልጣን ዘለዎ ንድሕር ቀቲልካ ፅባሕ ንጎ የስ ቀቲል ንቀቲል እዮ ክትብል ህዝቢ ጥፍዩ ኣጥፊኡ እዮ ትብል እስኻ ግን ኣነ ንስኻን ግን እሶም ዋላቶም ዋላ ብሓደ በቲ ካልእ ወገን ዝመፅእ ምቅታል ንዓና ዋላ ብህግደፍ እንድሕር ንዓና ቆትሉና ኣለው እስቱፒድ ስለ ዝኾኑ እምበር ንስኻ ኣብ እስራኤል ኮንካ ንኤርትራ ሓደጋ ይትኾና ኒኻ ኣብ ሰዓት እዚ ሕጂ ዋላ ቆትሉካ ከሉ እሶም ኮ ስለዚ ዓንጀሎ ዩ ኮትሰብኩም ዝሓስብ ዘሎ ምበር ኤርትራ ኮ ኣብ እስራኤል ኢልና ሕጂስ ኣብ እስራኤል ኮይኑ ዋላ ኮ ልኡላውነት ኤርትራ ክከላኸለ ተይሉ እውን ይጋገ እዩ ዘሎ ብምቕታል እንተኮይኑ ማለት እዩ እቲ ከብዕሉ ክስዕስዑ ዝደሊ ዘሎ ግን ይሳዕስዑ ጉደፎም ሚልዮን ግዜ ዋላ ከም ሮቦት ይቀፁ ጉዳይና ኣይኮነን ንሕና ናትና ስራሕ ኢና ንሰርሕ ንስኻ እንታይ ካ ንገብር ዝግባኣካ ታርጌትካ ናፍቶም ኮርኮር ዝኾኑ ክትገብር ትኽእል ኢኻ ታርጌት ተኣስር እምበር ክንደይ ኣሎ ኩሳ ክስዕስዕ ዝኸይ ወይ ዋይላ ዘሎ ኣር ሓንቲ ካሓተካ ሚራ ኣብ ከለኹ ሶሪ ግን ማሽ ኣብ ገዛ ኮነ ካሓተካ ኳይ ትፍቀድ ኣይግባአን እንዲ ግን ድሕር ፈቃደኛ ኮንካ ማለት እዩ ኣብዚ ምዕራባዊ ዓለም ኮይና ነዚ ቃልሲ እዚ ምስራትናስ ቁኑዕ ኢዶ ትብሎ ዋላ ጉጉ እዩ እቲ ነድሪ ናይቶም መንእስያት እቲ ናቶም ሕርቃን ዘበገሶ ቃልሲ እቲ ናይ ህግደፍ ድፊኢት ቅድሚ ሕጅ ተዛሪበሉ ኣነ ክሊር ገይሩ እዩ እቲ ናበየናይ ዕላማ ይኸይድ ኣሎ ክንዘራርብ ንኽእል እያ ቃልሲ ግን መንእሰይ ክቃለስ ኢሉ ብወኒ ምትስኡ ኣብ ዝኾነ ጌጋ ኮይኑ ይፈልጥን ጌጋ ዝኸውን እቲ ቃልሲ ኣንፈቱ ክስሕት ከሎን መሳርሒ ውልቀ ሰባት ኮይኑ ናብ ዘየድሊ ኣንፈት ክኸይድ ከሎን እምበር ሰብ ክቃለስ ኢሉ እዚ ዳ ኣፕሪሽት ትገብሮ እምበር ዓዱ ይረስዐን ህዝቡ ይረስዐን ክቃለስ የን ህዝበ ይብላሉ ዊች ኢዝ ፐርፌክት ግን ምክንያቱ ህግደፍ ኣበይ ኮይኖም ድም ዝድግፉ ኣብ ኤሮጳ ኮይኖም ኮ ንሃገርና ምለዎ ሓቂ ስለዚ ንስኻ ካብ ኤሮጳ ኮንካ ኣደይን ዓደይን ከድሕነት የልካ እሱ ይኮነን ፕሮብለም ከም ዝድግፉለን ኩርናዓት ክገለበለን ካብን ኣብ ከምዝን ቦታ ድግፉ እዮም ኢልካ ንመን ማለት ኣይተርዳ ንትሕቶ ሕጂ ህግደፍ ከምዚ ኮይኖም ድግፉ እዮም ንስኻ ትቃለስ ኣለ ኮንካ ሶም ከዓ ድግፉ እዮም ኢልካ ንሓቀ ሕጂ እቶም ዝድግፉለን ነጥብታት እ ኣብዝናብዝናብዝንስ ድግፉ እዮም ኢልካ ስካብን እሶም ናይ ገዛ ርእሶም ምክንያት መደገፍ ኣለዎም ኣነት ናቶም ምክንያት መደገፍ ዝብሎ ኣይብኢታዊት ናትካ ገምጋሚ የለካ ግደፎ ፐርሰናል ናቶም ንኣብነት ገለ ካብቲ ዞም ፀሙጉት ገሊኦም ቀደም ዝተሰደዱ እዮም ሕጂ ብጣዕሚ ንኤርትራ የፍቅርዋ እዮም ሕጂ ነቲ ስርዓት ድማ ብጣዕሚ እዮም ዝኣምኑ ሕጂ ኣብቲ ሃገር ዝግበር ዘሎ ኩሉ ነገር ቁኑዕ ኢሎም እዮም ዝኣምኑ ባት ደሚኒት ናይ ብሓቂ እዮም ከምኡ ዝኣምኑ ተርዲኻዶ ገሊኦም ረብሓ እዩ ገሊኦም ከዓ ካብዞም ትግራይ ወዲ ትግራይ ትዕወት ዝብሉን ብኣውራጃን ብዓሌትን ዝፈላለዩና እዚ ዘሎ መንግስቲ ኣሕቢሩ ይቕተለና የሕቢሩ የጥፋኣና ዝብሉ እዮም ሕጂ ካታጎሪ ኣለዎም ኩሎም ብሓደ ሰንጠረጃ ይትሕዞምን ኢኻ ኣብ መወዳእታ ግን እሶም ንዓና ከም ዝሓሽና ኣይጥሙቱናን እዮም ንሕና ከዓ ዝሓሽና ኣይኮንናን ለውጢ ከነምፀሉ ንኽእል ተካእቲ ክገብረና ዝኽእል ኣተሓስባ የብልናን ምክንያቱ ንባዕልና ብኣውራጃ ትሰምዖ ኣለካ ብስቲክቶክ መንእስያት ኣበይናይ ደረጃ ኣለዉ ብሃይማኖት ትሪእየና ኣለካ ኣብ መንጎና ኳቶም ደለይ ትፍትሕ ሕጂ ብርጌድ ንሓመዱ እኳ ብርጌድ ንሓመዱ ኣብ መንጎ ውስጥ ኣብ ክልተ እዩ ዘሎ በቲ ሓደ ካልእ ጉባኤ ይገብር በቲ ሓደ ካልእ ጉባኤ እታ ዝተመሰረተት ብርጌድ ንሓመዱ ከማል ካልእ ናይ ኣውራጃ ትሪእየ ኣለካ ባዕልካ ብኣውራጃ ዘሎ ምፍሕፋሕ ስለዚ ነዞም ሰባት እዚኦም ነቲ ዘሎ ስርዓት ንድግፎ ንሕናስ ይብሉና ብናቶም ኩርናዕ ጠመቲ ኮይኑ ዝስማዓኒ እስኹም ሲ እንታይ ኣለኩም ይብሉና ኣነ ሕጂ መልሲ የብለይ ወላ ሓደ የብለይ ኦኬ እቲ ስርዓት ግን ካባና ሓይሽ ድዩ ኖ እቲ ስርዓት ካባኹም ኣይሓይሽን እዩ እቲ ናይቲ ስርዓት ፅባቐ ግን ንኩላትና ኣሕቢሩ እዩ ዝጭፍጭፈና እምበር ንሓደ ኣውራጃ ንሓደ ሃይማኖት ፈልዩ ኣይጭፍጭፍን እዩ ስለዚ ተገደደ ናብ ኩናት ሓደ ሕዲ መራሕ ኣይኮነን እዚ ናትኩም ኣገባብ ግን ኣይንቕበሉና ዝብሉ ኣለዉ ገሊኦም ከዓ ረብሓ ኣለዎም ምክንያቱ ብዛዕባ ገንዘብ እዩ ወሓ ደይዶንጊፈሽት ብዛዕባ ኣደይና ኣዲኻ በቃ ይኸዱ ተዛዊሮም መፁ በቃ ሳክት ኣብቲ ሃገር ዝዛወሩ ደይዶን ኬር ብዛዕባና ሃገር ትፍረስ ኤርትራ ትዕኖ እንታይ ትኸውን ኣላ እታ ገዝኦም እንድሕር ረኪቦም ኣየገድሶምን ገለስ ሕጂ ካታጎሪ ኣለዎም ኩሎም ኣብ ሓደ መሳርዕ ኣይተእትዎምን ኢኻ ገሊኦም ከዓ ናይ ብሓቂ ሃገራውያን እዮም ናይ ብሓቂ ነቲ ስርዓት ካብ ሰብዓታት ሰማንያታት ኣትሒዞም ዓበይቲ ኣለዉ ዝደገፍዎ ሕጂ ደሚኒት ናይ ብልቦም እዮም ዝድግፍዎ በቃ ትረት ኣለና ኢሎም እዮም ዝኣምኑ ወያነ ኣሜሪካ ዝበሃል ትረት ኣለና ኢሎም ይኣምኑ እዮም ናይ ብሓቂ እዮም ግን ዝኣምንዎ ሕጂ እዚ ከዓ ሽግር ኣሎ
ቴንክ ዩ ቴንክ ዩ ተን ይብካን ዘለኻ አትያ አትያ ቀን ዝደለኹዋ ይመለስ ነይ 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 አትያ ቀን ዝደለኹዋ ታሽማ ይመለስካልን ሶምሲ እንታይ ይርብሑ ወነት ስርዓት ሶ ደገፍቲ እሞ ሕራይ እንታይ ይርብሑ ወይ ለካ ታና ተይቹዝ ወይ ኣስያማት ወይ እወ ሕጂ ድሓን ግደፋ ታ ግደፋ ዘርብሕዎ በብናትና ከከም ዝርዳእና ጌርና ክንዕቅኖ ንኽእል ኢና እሶም ነቲ ስርዓት እንዳሕዳእ ዝፈትዎ ኮይኖም ኣነ ከዓ ምሁር ፅላእ ስለ ዘለኒ ናይ ምቅላስ መሰለ ሕልው እዩ ሕጂ ክልቴና ዋጋ ንኸፍል ዶ ኣብዘይ እንተኢልና ወሶም ህላውነት ናይቲ ስርዓት ክውሕሱ ዋጋ ክፍሉ ኣነ ከዓ ህላውነተይ ንምውሓስ ዋጋ ክፍል እያ ዘላ ለዚ ብዚኣ በዲሕካ ምውፃእ ኣብታ በዓልየት ብሃይማኖት ብኣውራጃ ምብትታን ወይ ከዓ ምፍልላይ ዝመፅ ዘሎ ብፍላይ ኣብዚ ንእሽተ ጀነሬሽን ኣብዚ ንእስ ወለዶ ዋጋ ይክፍል ዶ እንተኢልና እዎ ምክንያቱ ሻዕብያ ነዝወለዶ እዚ እንታይ እዮም ገይሮምዎ እንተልካኒ ርእሱ ቀቢሮም እግሪ እዮም ሂቦሞ ርእሱ ቀቢሮም እግሪ ዝሃብዎ ወለዶ ከዓ ካልእ ክሰርሕ ይክእልኒ ምክንያቱ ኣውራጃ ከለ ጉዛይ እንዳሕዳእ ተኣኪቦም ነቲ ወዲ ሓማስዮን ይኹን ነቲ ወዲ ሰራየ እንታይ እዮም ኮይኖም ዝረኣይዎ ስግኣት ኮይኖም እዮም ዝረኣዩ እዚኦም እንዳሕዳእ ስልጣን መፅኦም እዚኦም ከም ዘለዎ እንዳሕዳእ ቀፂሎም ህላውነት ኣመለከት ሕቱ ክኣቱ ኢሉ ዝብል ሓሳብ ኣለው ከም ዜጋታቱ ኣይርኦምን እዩ ናይ ሓባር ህላውነት ከም ዘለዎም ኣይፈልጥን እዩ ምክንያቱ እቶም ድሒሮም ዝመፁ ነጥብታት ንዕኡ ኣይረኣይዎን እዮም እቶም ኣብ ቀረባ ዘለው ስለ ዝረኣይዎ ናይ ምክልኻል መሰሊ ሕልው ኢሉ ይከላኸል ማለት እዩ እጂ ንሱ ኣብ ቅድሚኡ ዘምፅኦም ሓሳባት በቃ ነጠርነፍ እዚኦም ከምዚኦም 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 እናበለ ኣብ ሙት ወይ ከዓ ልሙስ ዝኮነ ስነ ሓሳብ ክወርድ ባህርያዊ እዩ እሱ ይኮነን ጠንቂ ዝኸውን ዘሎ እቲ ተዓባብያ እቲ ንቕሓት ናይ ትምህርቲ ዕድላት እቲ ናይ ተመክሮ ዕድላት ኩሉ ስለ ዘይረኸበ ማለት እዩ ዓቕምካ ዘፍቀዶ ጥራይካ ክሰርሕ ዘለካ ሕጂ ዓቕምካ ዘፍቀዶ ኣብ ሓደ ክመፅ ከለዎ ናይ ሓባር ረብሓ ኣለዎ ናይ ሓባር ሃገር ኣላቶ ናይ ሓባር ህላውነቱ ንምውሓስ ክቃለስ ከም ዘለዎ ኣብ ናይ ሓባር ህላውነቱ ንምውሓስ ደው ክብል ከም ዘለዎ እዚኣ ክትጉስጉስ ፀገም የብሉን ካልእ ወላ ንዓኻ ውን ዘይፅበየካ ማለት እዩ ገለ ነጥብታት ሪኤልካ ሓደ መራሕቲ ሃይማኖት ዝዛረብዎ ኮኑ ምሁራት ኢና ዝብሉ ዝዛረብዎ ኮኑ ውልቀ ሰባት ዝዛረብዎ ኮኑ ሙሉእ ሓሳባት ከይሰማዕካ ናይ ሓደ ሰብ ክትፈርዶን ክትብሎን ይብልካ መን እዮም ዘባእሱ ዘለዉ እቶም ሓሳባት እንተልና ደቂ ሰባት እቶም ኣብ ክፍኣተ ግብሪ ዝወፈሩ ንቶም ቃላት ሰኪዖም ሰኻኪዖም የምፅዎም ንስኻ ከም ትፀልኦምን ከም ትፅዮኖምን ንገብሩ እሞ ድሓር ንስኻ ንዕኦም ሳፖርት ትገብር ማለት እዩ ስለዚ ነቲ ሓሳብ ዝህብ ዘሎ ሰብ ሜሮን ድሕር ዳኣ ተዛሪብካ ንእሽተይ ጌጋ ወይ ከዓ ነታ ምልእቲ ሓሳባትካ ከይሰማዕኩ ኣብታ ነውራም ዝኮነት ቃል እንድሕር ዳ ኣተኩሮ ገይረ ኣብ ኣካል ሞር ፅላኣት ይሕድር ካብቲ ናትካ ሰዓብ ዝነበርኩ ዝሕትል ማለት እዩ ምክንያቱ እታ ኣገዳሲት ዝኮነት ነጥቢ ንዓይ እምሮይ ዘደስከለት ንሳይ ኣ ትረኣየኒ ዘላ እተን ካልእ ኣይሰማዕኩዎን ማለት እዩ ስለዚ ካብ ከምዚ ጥንቁቃትኩም ከም ክንክእል ኣለና ድሓር ግድናይ ኮንካ ናባይ ክትውደብ ዘለካ ግድናይ ኮንኩን ኣናባካ ክመፅእ ዘለኒ ይሓይሽ ዝበልካ ይሓሳብ ዋላ ህግደፍ ኮይኑ ምፅ ኢሉ እዚኣ ኣለዉ ምሳይ ኣብዚ ጎረቤት የለዉ ደገፍቲ ናይቲ ስርዓት ኮይኖም ምሳይ ዝነብሩ ኣለዉ ኣብዚኣ ወል ሓንቲ ንበሃሃልና ከምቲ ኩሉ ሰብ ዝነብሮ ኢና ንነብር ኣብቲ ኣዳራሽ እንድሕር ዳ ረኪብና የንክን ክንጣፋእ ንክእል ኢና ሳብ ክውዳልካ ድሓን ክወረደ እንተኮይና ዘይንበኣስ ኣብዚ ወዲ ሓማስዮን ስለዝኮነ ስለምንታይ ምሳይ ዘይበኣስ ወዲ ኣከሉ ግዛይ ስለዝኮነ ምሳይ እንተኮይኑ ዘይበኣስ ኣስላማይ ስለዝኮነ ምሳይ እንተኮይኑ ዘይበኣስ ኣይበኣስ እዩ ቅርሕንቲ ይብሉ ሕማም ይብሉ ፅልኢ ይብሉ ፅልኢ ዝዘርኡ ዘለዉ ሰባት ውልቀ ሰባት እዮም ውሑዳት እዮም ንዚኦም ከዓ ንክተደስክሎም ዋላ ሓንቲ ተዝቀለለን ዝቀረበን እዩ ብዓብዩ መን ዝብድሃና ዘሎ እንተልካን ሶሻል ሚድያ ዝበሃል ሶሻል ሚድያ ዋኑ ይፍለጥ ሓጋጋ ኣካል የብሉ ፈፃሚ ኣካል የብሉ ፈራዳ ኣካል የብሉ ወዲ ሰብ ድላ ይዛረብ ክልተ ጥርሙ ሰትዩ መጋደድ ነብሩ ይገብረካ ንዓኻ ስለዚ እቲ ንስኻ ትስዕቦ ዘለካ እዩ ጌጋ ክብለካ ስለ ዝደለኹ እዩ ኖ እዎ ግን እንታይ ድዩ እቶም ውልቀ ሰባት ትብሎም ደለካ ኮ ከባሪ እንታይ ድዩ ፀገም ኣጋጢሙ ሓደ ፀለውቲ ሰባት እዮም ቀዳማይ ነገር እቲ ሕብረተሰብ ድማ በቢ ኣውራጅኡ ድማ ከም ኤሊት እዩ ዝሓስቦም ክጅመር ከሎ ምክንያቱ ንዖም ክገልፆም ከሎ መራሒና መራሒና እንዳበለ እዩ ዝፅውዖም ነቶም ከምኡ ዝገብሩ ሕጂ ኮ ተፀገም ኮይኑ ዘሎ ንኣብነት ማሕበር እንድሕር ድኣ ድኾነ ሲቪክ ማሕበር ናይ ኣውራጃ ኣሎሲ ሓደ እስኻ እንድሕር ክብሮም ነቲ ኣውራጃ ወኪልካ ትዛረባ ኣለካ ኮ እታ ኣውራጃ ንሕና ክስቶ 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 ዝበሃሉ ምስ ዞባ ማእከል ዞባ ደቡብ የባእሱና ስለ ዘለዉ ኣባላትና ይኮኑን ንዓና ኣይውክሉን እዮም ኢሉ መግለፂ ከውፅእ ክኽእል ኣሎ ኣደርዋይስ ግን ድሕር ስቕ ኢሉ እቲ ማሕበረሰብ ደን ኢንዳይረክትሊ ይድግፎም እዩ ዘሎ ማለት እዩ ሕጂ እንታይ ክብለካ ድሊ ኣነ እቲኦም ኣብ ማሕበራዊ ሚድያ ብፍላይ እዚ ኣውራጃ ገለ ሃይማኖት ገለ እቶም ንቅድሚት ድወፁ ሲ ኣደን ዶፍ ደደይ ደገፍ ሕብረተሰቦም ኣሎ ደገፍ ሕብረተሰብ ክብለካስ ውሑዳት ክኾኑ ክእሉ እቶም ግሩፖ ብዙሓት ግን ብድሕሪት ዝድግፎም ኣሎ ዳትስዋዮም ኮ ዝዓብዩ ዘሎ እምበር ዝድግፎም ዝሰምዖም ተዘይህሉ ነይሩ ዘተባብዖም ተዘይህሉ ነይሩ ብድሕሪት ፀለውቲ ኮይኖም ከብሉ ይምክኣሉ ነይሮም ስለዚ እንታይ ዝብለካ ዘለኹ ብዛዕባ ውልቀ ሰባት ኮይኖም
أم من سيات سلزور أوزنو حجقاتهم من سيات كاناتهم متسيد كان هلكا ودع عدي عايت تنكفولي تردي خان لها ودع عدي عايت تنكفولي لو مكو شقر كوين زلوكو كوبرا إسغا مراحة تخونكاس أنا نعاخة تنقيفة كاس نمنتاي نو كوبرا تنقفو نمنتاي بزعبا كوبرا تزارب نمنتاي بزعبا حساباتنا كوبرا تزارب إيه ودو رواي سلزغون غير تنكفو دعين زروي زعج إزيز عملوخو إيسايات زحالف عمتات عبقادة لأتينا ندابة الناس نخستون دحر نخالي سمنا من اللي خلنا خوينا كيتو تنكفو نمنتاي كوبرو متخان عزيز تزارب دحر عالم سخات زراريبا نعاخة العلاكة متخان من ستب تزيكوين نقل نسخة حشكت زغون عشاكر سديدكا بزعب خازو مقوتو تخوينو عب عملو خلنا مالاتي بوزو حيري يا حجير حان انتاك بلاك هذا اللي مسلا امريح نتهم سوسوسي بقعات زلو هدات زلو كرد زخل كرد زخل حساب زلو كقلت زخل سمريس كاي خاتم سونو نو داو راجع سلز خنس بقى كن مرس قلنا ان حد دايلو حجي وصي خال لخا مالتي كاب نايك قلسو انو وصي خال لخا كاب ناي حبر بهر وصي خال لخا بقى تعطي خوريت كاز لخا مالتي جي سبت مرص مير ان حد انفع كونكا هاجر كتمرح ان حد ابقعت هلكا نو ميري كون ناي خلي حقتات نديفنا خبزن حقتات زي انت راي كوصي يولن يلكا ان حد هيبناكا تاماني خاطكم زلكا اذا امنكا قات حقي حاني قزور دكا جنكم يكون نزخيت زلكو اوف كورس انت لك قد ما بيله رؤسهم كبيرو اغرو مذهب المولدين نزلنا نحنا كاباي جميركا دكا نفسي حراي غبركون كنيات ناي تمرت ادلا يرقبكون ناي تمكرون بنيشت ايذو صحو كل نغرات كل صحلا بحفشات من غطمني مالتي سلازي ولا نسخه كتجلص انكلها كل جي صمك تزارب مالتي يكون قلخو غوهي ما تخدبر ما راضي بالك هو انا نسخان عجز كم تقول لي زيتو بلا نسخه تمص مشابزي يهبكا عفتي تنقفني قبلكا عفتي انا استردعني عفتي زي تردعن اوكي زي اسك حاسب لنا بلاك عفتي زي تسامعنا له خمس زي تسامعنا له كندي زي ترغنا لنا نسخان تقدر انا نسخانتي ابالتو جميرنا ترخيمنا ابل هاوس جميرنا قلبل حيت انت عندك الله تقدر انك نعزك تزارب دول حجي كبروا مصخا حسابك تبالغا سمعك الله اسخا غنعي حيت انت عايز بلاك ازلو اذا تحساس باز امن سيات كنسرط علينا ادروايس جن كبروا مس سلسه زارب اطرح عجامي خمزيو قلايو اوصايو اوردو اطفايو اذا ما تحسوا زيون كطفلو كبروا حساب يبالو اي تصارف اي دازنت ماتر حساب نالباديك مستكخ لينا حدث اذا تحساس باز ابزم من سيات كنورد علينا تزي كوينو جن شم تقع طره خستايخه كمزيخه هجدفيخه تقاومايخه كمزيخه اندابلكا زي كونو مالتي زي بلو زي بلو نتصب انا هجدفيخه بلاك هجدفت طمقه تغراوي اخي منك تغراوي تطمقه ويونا محراي تطمقه كمزا عينها تحساس بها انتاي ناخن غبرو زلنا كنطفو قلنا زي ليتن قثرن كيتحللكا مسرح بتسرعه زوردكا شجر طراي زي كوني ابتو زوناتك ابتو زوباناتك ولا ان خيت ترنف سرح اكلاتكم زلو زي امفلات اقداسيتيا اكونات حد كتو خازو قلا اكلات ليتن قثرن سرحهم هلاهم زي امفلات اقداسيتيا انا النسخان حد ابحنت مزينا كم سياس من البات صبحن وكون كم زخوينهم كم برنا خول يوم زوم زي غاتات اليوم كطفو لو يل شرح اكل زي شرح لك اكل كل خلي لذناتك ملكت حتو يزلو مالتي لذنسو وصعه خمز لك فيلتك عابي قلس يزلك دحر سياس دحر سرعه تقدف دحر سرعه شعبيه ادلك ازلخو تبعتاي زخونه قلس يزبيكا زلو ارترايان ماسيوم حاده زخونه ويكا ماسين حاده نخون تلكني ميري قداماو حيلك مصن كلو ميبي بمئتات كنسامع نقلنا دوش طاوس لزخونه اب عالم تزخف اكوينات حدد كويننا زلو ناي شعبيه هذا المفلوس لنا قرس لنا اوكي برافو ولاون زيغات حنت زيغات لزخنا كمزانا السودان يتخون زلكو ابدي ابوش تهاجر انت نخون يرناكو قدم تفاليطنا انت قلالي اعلان تفالالي اعلان اب حد يم بصحنا يرناكو جي قلتهم كحتلو قال فلطتالو قال فخرات رحيزو قال عليه طريا العلو نحد مسك اخوينو كتباتاتن بحرياوي جن نزخول لك ملكت حتو اتي خويا بقمه اتيها ابوش تخات راي زيكوني قداماو صلا خم زلكا فليطكا نصبح مدلاو مالتي انا كم كبروم يزلكا زلخو جي بيتيبيا قالسي يواصعني انت دايلك او كبرهم صبح نغهنا انا سقاتي خدخون زلخه لذي بخل استماطات انا حيل خلوه كالو تهدراو حيل خلوه كالو فاينانشال حيل خلوه كالو بديبلوماسي خترخف كتقلالكا امونغخه محبرسب عالم اتيو كشنغلكا لالو لعلك قدمي اوم كتسرع زلكا كن حيل خلوه كالو صبح سخخم جبهان شعبيان ننحي كتبال لعكا خيطف صبح نغه خيطل مخالكا كتلابو نتخليخه ابو سمعكا حساب سله زغني ونيات نرب حناي كلنا يا خزر بزلقه نتقلسي من قالن بخال من قدلي خلقه كابزناتي حساب انت اللي كخصن عكا صقم يبلين مسجدف تفلال يني يزبلك ازلخجي كم زيغاتات زيغاتات
ሒዝካ ንለኻ ሜላ ቃላልሳና ግን ሰማይን ምድርን ኮይኑ ዘሎ። ስለዚ ኣማራፂ የለን። ኣማራፂ እንተልዩኒ ጥራይ ኣነ ክቕይሮ ዝኽእል እምበር ኣማራፂ እንተዘይብለይ በዛ ዘለኹዋ ክኸይድስ ባህርያዊት እያ ክብለካ ስለ ዝደሉ ኸይድ ንካልእ ዕድል ክትብ ቴንኪዋ ዘየ ዘመስግን ካልእ ሓንቲ ክላቦካ ዝደሊ ቅድሚ ሕጂ ተፀሓይፍና ነርና ርኢኻያ ውን ኣይመለስካለይ ማለት እዩ ኣሕዋት ከምዚ ኢሎም ኣብ ኢትዮጵያ ኣነ ንስኻ ብሓሳብ ዋላ ንፋለለ ኢለካ ኣሕዋትና ኣብ ኢትዮጵያ 3,000-4,000 ክበሃል እዮም ፅባሕ ንግሆ ሎም 5,000-10,000 ክበፅሒ ኣሎ ፅባሕ ንግሆ ከ 4,000 ክበፅሒ እዩ። ስለዚ ቃንዛ ናይዚ ህዝቢ እዚ መሪር ዋጋ ከክፍለና እዩ። ሎሚ ሓሳብ ተቀያይርና ኣብ ዝለዓለ ደረጃ ንብፅሓ ኢለካ ጃስት ኣይተመለስካለን ዋላ ብፌስቡክ ግን ተፀሓሒፍና እዚ ናይ ኢትዮጵያ ትብሎ ዘለካ ኮ ኣይተረዳዕንን እዚ ናይ ናብ ትግራይ ዝኣትዉ ዘለዎሞ ዝተሓዙ ኣሕዋትና ድዩ እጎ ያ ብዛዕ ሽዑ ተዛሪበካ ነሩ ትውዕ ስኮታይ ፀገም ከመይ ጌርና ክንፈትሖ ኣብ ዝብል እውን እኳ ኣብ ክውነት ሽግር እቲ ሽግር ወዮ እንታይ እዩ ኮይኑና ምስ ዓልበሉ ካብ ርእስካ ከየውፃካ ድሓን ኣብታ ዘላ ምታን ክትቀፅሓን ሓራይ ቴክስ ዝግበረለይ ሞ ከነዕለሉ ኢና እምበር እቲ ፍታሕ እውን ቁርብ ኮምፕሊኬትድ ኮይኑ ምክንያቱ ሲ ሓረድዋ ሞተት ነፀይዋ ሞተት ኢኖ ሶ እቲ ሽግር ስብ ኤርትራ እዩ ዝጅምር ካብ ኤርትራ እዩ ፀገም ኮይኑ ዘሎ ስኮ እዩ ሽግር ኮይኑ መበገሲ ንስ እዩ መበገሲ ከይፈታሕናስ ኣብ ፍርቂ ክንፈትሕ ስለንደሊ ኮይኑ በር ኣብ ኢትዮጵያ ሕጂ እዩ ይብሉ ነይሮም ኣብ ማዓስከራት ተደርብዮም ኤርትራን ሓቂ ሕጂ እዞም ኩሎም እዩ ዝብሉ ዘሎ ስታይና ክንብሎም ሞነቶም ኢትዮጵያ ወላ ሓንቲ መሬቶም ይዓደም እንታይ እዮም ገብርና ጨውይዎ ይወስድዎ ይዕምፁ ገለ መለ ሕጂ ኤኒ ወይ ግንዳሓን ክንዘራረበሉ ኢና ሞ ባይዘውል ቴንኪ ዋዝየ ዘመስግን ስለ ግዜካ ካልእ ካብ ዝናትና ዝሓይሽ መፍትሕ ዘለዎም ሰባት ንድሕርዳመፂኦም ወልካም ፅቡቅ ንሰምዕ ተስፋ ንገብር ተዳ እዚ ኢሉ ከዓ ያ ኣላ ማዕኩም ብል ዓረብ ያላ ሓቢቢ ክብረባ ልካ ንገዝ